شمئے خدمتا مروچیگیں اے مجلس دہمی مجلس انت اور باز افسوس ہے کہ اے مجلس کافی تاخیر گوما شروع بیگیں، چونکہ اے مجلس مسیت تہا بیگیں، لہذا تمام مزن کسانانا بایدیں کہ اللہ لوگ حرمت اور احترام آرا مد نظر بکناں اور اللہ لوگ تہا شور و شغف نہ بیگ لوٹی، سکون گوما، وقار گو، ادب گوما نندگ اور اللہ کلام گوشدارگ لوٹی۔ رو میدان جنگا فرمائنیت، هل من مبارز، هل من مبارز۔ کئے منی واسطہ تیار مقابلہ ءَ بیت میدان جنگ توکا؟ عزیزان محترم، ای ودی ابن سعدہ یک زبردستیں پہلوانے کہ آ پگار دار ات یزید ءِ، اور یزید ءَ آ رودینتا اور پرورش کتا بیتا ہنچیں وقتانی واسطہ کہ وقتے کہ مصیبت سرا کئیتیں تو اے مرد برو جنگ بکنتیں۔ چنانچہ عزیزان محترم، مردم حیران بیتاں کہ اے قاسم کئے؟ ابن سعد ءَ گو شما ایشی ءَ را پجا نیارے؟ اے قاسم ابن حسن ایں۔ اے شہ سوار میدان جنگ ایں۔ ہر ودی کہ جنگ کنتیں، گڑا ایشی دیما مردمانی قدم جمائینگ مشکل بیتیں۔ چنانچہ عزیزان محترم، ابن سعدہ ہما پہلوان کہ آئی نام ات ارزق بن سعد، ارزق بن سعد ہما پہلوان نام ات، آئی ءَ را گوشتے، اے مزنیں شام ءِ زبردستیں پہلوانے ءَ۔ آئی ءَ را گوشتے کہ تو برو ایشی گوما مقابلہ بکن۔ ترا را ہر سال یزید مزنیں پگارے دنتے رودینتگی، ترا کجا روچے واسطہ مرچی نمک حلالی بکن۔ ارزقا گو، اے ابن سعد، تعجب حبرے، منی پیمیں پہلوان، قوت والا، طاقت والیں مردمارا تو اے نوجوانی چکے مقابلہ دیم they? منی مقابلہ منی پیمین یہ گوما بی بی، اے و منی بے عزتی ہے کہ من یک چکے گوما بروا مقابلہ بکناں، منی توہین ہے۔ ابن سعدہ گو، بدنصیب، اے فرزند امام حسن ایں، اے نواسہ محمد مصطفی ایں صلی اللہ علیہ وسلم، بہانہ مبنائن۔ برو، اگر تو اشیا را بجنے تو ابن زیاد اور یزید گورا نام کشے، تی بے عزتی نبی۔ ارزقا گو کہ تو منی اگر بدن ءَ کینچی گوما بچنے، پدا بھی من ای چکے گوما، ای بچکے گوما مقابلہ نہ کناں۔ ہاں، البتہ منارا چار بہادریں چک استے۔ اشی مقابلہ منی یک چکے بس۔ ما آئی ءَ را دیم دیاں، ہنی اشی سرا را سندی تو کئیت۔ ارزقا وتی مستریں بچکارا سلاہ ملاہ شری سرا دات، میدان ءَ جنگ ءَ دیم داتے مقابلہ ءِ واسطہ گوں حضرت قاسم ءِ گوما۔ قاسم ءَ چارت کہ اے مرد کہ منی مقابلہ ءَ اتکا، سرا چہ بگر داں پاد ءِ پنچ ءَ فولاد ءِ گدانی توکا وتارا کتگی، زہم ہچ جاگہ ءَ کار نہ کن اشی ءَ را۔ نیزہ جت، نیزہ لگی آئی ہمے فولادا را، پدا سٹی تو پشتا کہتے، نیزہ کار نہ کن۔ نیزہ دور دات، زہم کشت۔ ابن ارزق ءَ بھی زہم کشت۔ قاسم ءِ سرا حملہ کو۔ قاسم ءَ آئی ءِ زہم ءِ وار ءَ را وتی زہم ءِ گوما روکت، لیکن ہمے وار ءِ روکگ ءِ گوما حضرت قاسم ءِ دست زخمی بی۔ اتفاقاً ہمے زہمانی ٹکر ءِ گوما ابن ارزق ءِ اسپ کہ استی چمکت، بڑکت کمکی، اور کمکی سرینتی وتی بدنارا، پاد مادے چست کتاں، ابن ارزق ءَ را بنا دور داتی۔ بن ءَ کپگ ءِ گوما ہما آسن ءِ کلاہ کہ آئی ءِ سرا ات، آ کلاہ بنا کپت، سر برہنگ بی۔ نی کہ سر برہنگ بی، قاسم ءَ فوراً وتا جہل کو زمین ءِ گوما اور آئی ءِ سرا را سست جدا کتے۔ چونکہ ایشی ءَ را قیمتی زہمے گون ات اور قیمتی نیزہ ای گون اتی، حضرت قاسم ایر کپت، ہما قیمتی زہم اور قیمتی نیزہ ایشی زرت وتی قبضہ کتنتی۔ پدا آواز داتی کہ اے و شو، دگہ کسی ہستیں بیت۔ ارزق ءَ مزنیں بٹاک جتگ ات کہ منی چک کہ استے کافی ایں، اے بروت نہ رسی کہ قاسم ءِ سرا را کاری، منی چک و تڑپگیں لاش آئی ءِ۔ دومی چک اتک، ابا، من رواں وتی برات ءِ بیراں گراں۔ نی گرگ ءِ سرا نہ گوشتی کہ برو، مزاں مزاں گوشتی روئے برو۔ زانتے کہ دیما بلاہے اوشتاتا، روئے برو۔ ارزق ءِ دومی چک ات، حضرت قاسم ءِ اسپ ءِ چپ چاگردا ترگا لگے اور گوشتی، تو چونیں بے رحمے ئے کہ تو یک ہنچیں جوانے ءَ را کشتا کہ ایشی ءِ پیمیں پہلوان ملک شام ءِ توکا نیستی۔ حضرت قاسم ءَ جواب دات کہ او بندہ خدا، تو آئی ءِ فکر ءَ مکن، تو وتی خیر ءَ بہ منائین۔ اگر ترا وتی برات ءِ جدائی گوارا نہ تو من ترا ہمائی ءِ گورا براں رسیناں۔ ہمے ہبر ءِ گوما حضرت قاسم ءَ ہما اعلیٰ درجہ ءِ نیزہ کہ ایشی برات ئیگ ات زرتگ اتی، ہما نیزہ کہ ایشی نیمگا کہ دور داتی، ایشی سینہ ءِ آر پار بی شو۔ اے دومی مردم بی شو۔ ارزق ءِ سیمی چک ات، ابا جان، منی چمانی آس در کئے، منی دو برات ایشی ءَ کشتا۔ منا اجازت بدے کہ من کایاں۔ ارزق ءَ را اے وتی چک سک دوست ات، لیکن چک ءِ توکا چونکہ جذبات انتقام ءِ زیادہ ات، ایشی ءَ پت ءِ اجازت ءِ انتظار نہ کو، میدان جنگ ءِ توکا اسپ ءَ را آرتی۔ حضرت قاسم ءِ شان ءِ توکا بیہودیں الفاظ گوشگا لگے۔ حضرت قاسم ءَ دی کہ باز بکواس کنگیں، تو فوراً ایشی ءِ شکم ءِ سرا نیزہ ءِ گوما حملہ کتی، ایشی ءِ لاپ تل کتی۔ نی وقتی سیمی چک شو تو اے بلاہیں جنگیں پہلوان ارزق جنینانی پیما گریوگا لگے۔ اور وت تیاری کتے کہ من وت رواں نی وتی سئیں چکانی بیرا گراں۔ چارمی بچکا گو، ابا دنیگا من زندگاں، تو صبر کن یبرے، منا را بل، من رواں اشی مقابلہ ءَ۔ چارمی چک ہمودا چہ زا دیانا پیداگ ات۔ حضرت قاسم ءَ اشی زایانی نیمگا توجہ نہ کو۔ وقتی کہ اے چک نزدیک آتک، اشی رسگ ءِ گوما، نیزہ ءِ گوما حضرت قاسم ءِ سرا حملہ کو۔ قاسم ءَ آئی ءِ نیزہ ءَ را نہایت ہی سرعت اور تیزی اور چابک دستی ءِ گوما وتی نیزہ ءِ سر ءِ گوما روکتی۔ ہمے پیما روکتی اور نیزہ ہمے پیما چگل داتے کہ اے نیزہ آئی کوپگا لگے اور کوپگ آئی دست سست بنا کپت۔ ایشی دست کہ سست، ای دیتی منی دست شتا، منی ہون رچگایا، ایشی اسپ دیم واپس کو، ہنچو تاچینتی پشتا اسپارا کہ گوشی نی من بھی میرانی۔ واپس بی۔ واپس وتی لشکر نیمگا شو، لیکن چونکہ ضرب کاری لگتگا، نیزہ پدا ہمائی وتی براتیگ ات، زبردستیں نیزہ یا، ای ہمودا نہ رسی و جگر پٹ بی، ای ہمودا رسی اسپ سرا چی بنا کپی۔ پتی رو چاریتی دے ای بھی ختم بیتا۔ چاریں چک ختم بیتاں۔ ارزک چمانی ارس رچگایاں۔ ابن سعدہ گو، ہاں ارزک، چی گوشے، چی گندگائے؟ تو گو من ایشی مقابلہ نہ رواں، منی توہین ایں، نی پرچی ارادہ کتگے مقابلہ؟ جواب ندا۔ غصہ توکا سہر زرد شیز ترے، چو مستیں لیڑے گا دریپان ات میدان جنگ شو۔ اودا رسے گوشی، او ظالمیں سخت دل، تو منی اے چاریں چک تباہ کتا اشتا۔ اے ہنچیں بہادر اتاں کہ سجہیں شام ملک توکا اشانی پیمیں پہلوان نہ بیتا۔ حضرت قاسم نہایت اطمینان گوما جواب دا کہ اشانی غم پرچے کنے او بزگ، ای و شتگاں۔ رفتگین غم نی بیکاریں۔ اگر ترارا تنہا وش نبی بید اشانی گا، گڑا تو بھی تیاری بکا، من ترا اشانی گورا دیم دیاں۔ نی وقتی کہ دوئیں کہ مقابلہ تیار بیتا، امام حسین دعا واسطہ دست چست کتا، اے اللہ، اے دیما ارزکی، اے نامی گرامی پہلوانی اور اشی وارا چہ کسی بچت نہ کن۔ خداوندا قاسم مدد بہ بے۔ دوئیں نیمگ لشکر کہ استے اے مقابلہ را دلچسپی گوما چارگا ات۔ ابن ارزکا نیزہ گوما وار کو، یکی، دو، سئے، چار، مسلسل 12 حملہ کو نیزہ گوما۔ اور حضرت قاسم نہایتی پھرتی اور چالاکی گوما ہر یک واری آرا تیزی گوما روکانی کو۔ رندا ای بدبخت چی کو، حضرت قاسم اسپ لاپ سر نیزہ جت۔ اسپ کپی، قاسم ہم اسپ گوما بنا کیت۔ امام حسین علیہ السلام فوراً دگی اسپی زیری رو پیش کن کہ پیادہ مبے، ای مزنیں خبیثی۔ دومی اسپ سوار بی۔ نی نیزہ جنگ خلاص، نی جتکاں چی زہم درتکاں۔ زہم درتکاں۔ قاسما نہایتی مردانہ آواز گوما گو، بیا تا نبرد دلیراں کنیں، بیا تا نبرد دلیراں کنیں، دری رزمگاہ جنگ شیراں کنیں۔ ببینیم کز ما بلندی کہ راست، ببینیم کز ما بلندی کہ راست، دری کار فیروز مندی کہ راست۔ ارزکا وقتی کہ وتی چکے، اولی چکے زہم قاسم دستا دی، گھبرائینتے کہ اے و مزنیں طوفانی زہمے، اے و منی چکے زہمے، خطرناکیں زہمے۔ جستی کو، او قاسم، من اے زہمارا 1000 دینار داتا پہ بہا گپتا۔ اور دگہ 1000 دینار اوں خرچ کتا، اشیارا زہر آپ اوں داتا۔ ما حیراناں کہ اے زہم تئی دستا چتو کپت۔ جواب دا کہ اے زہم کہ استیں تئی مستریں چکیگیں، آ منی دوستی بیتا، منا تحفہ داتگی، منا تحفہ داتگی۔ اور واقعی مرچی من چاراں بارے اے زہم کہ استیں چقدر کار کنتے۔ پدا فرمائنتی، او ارزک، تئی نام و توار مئے گوش کر، پہلوانی ء، پہلوانی ء، جنگجوئی ء، بہادری ء، میدان جنگ ء شاہ سوار ء۔ افسوز منا تئی سرا، دنینگا تو اسپ ء تنگ ء بندگا نزانے۔ آ تئی اسپ ء لاپ ء چیرا تئی اسپ ء تنگ کہ استی لونجانے۔ اشیا گو، کجیں؟ اشیا بچارے، جنگا کائے اور اسپے تنگا را بست نہ کنے۔ اشیا کہ وقتی کہ سر جہل کت پہ تنگ چارگا، حضرت قاسم پورا زد چیرا آتکگا، زہم گوما سر جدا کو اشی۔ عزیزان محترم، لشکر شام توکا ماتم بپا بی۔ قاسم وتی لشکر ء طرفا واپس کئے، امام حسین علیہ السلام اشی پیشانی ء بوسا دنتی۔ عرض کنتے کہ او منی شریں ناکو، من دم برتگوں و من تنا سک بے قرار کتا۔ فرمائنیتے، او بیچارگے قاسم، اے ہما بیماری ایں کہ یوکا تئی سرا نہ کپتا، اے تمامیں تمبو پر ایں اے بیماراں چہ۔ کسا را اے آپ نہ رستگیں۔ فکر مکن، کمو دیرا رند حوض کوثر ء یک پیالہ ترا برسیت، اے تمامیں تن ختم بی رو۔ عزیزان محترم، حضرت قاسم پدا میدان جنگ ء کئیت۔ اے ودی نی ہنچو غصہ ء توکا ایں کہ لشکر ء صف ء توکا پتری۔ پیدل فوجا روکگ ء کوشش کو حضرت قاسم ء۔ حضرت قاسم اشانی گوما مقابلہ کنگیں۔ پدا سوار فوج ء چیزی مردم اتک رستاں۔ نی یک نیمگے پیدل فوجے گوما جنگیں، دگہ نیمگے سوارے گوما جنگیں۔ زخمی، تمام جسم سرا چہ دگ بگر دا پادا خون آلودیں۔ تیر انت، نیزہ انت، زہم انت، ٹپ لگان۔ یک نیزہ پدا اسپارا جتے، اے اسپ بھی ہلاک بھی کپت۔ قاسم بنا کپی۔ شیش ابن سعد نامی یک بدبختیں سخت شخصیا نیزہ حضرت قاسم سینہ سرا جت۔ سینہ آر پار بی۔ قاسم کہ استیں وتی پروردگار ذوالجلال ء طرف ء روانہ بی، 27 زخم اشی بدن ء سرا لگتگ اتاں۔ حضرت امام حسین علیہ السلام کہ اشی ء را چست کنت، بارتیں خیمہ نزدیکا۔ ای ودی کہ جنیں آدم ء قاسم ء را دی کہ مئے سالونک اتکا، ما وتی سالونک ء واسطہ مراد مارا بیتا کہ ما سیر دینے۔ دریغاں کہ پژمردہ شد ناگہانی، گل باغ دولت بروز جوانی۔ امام حسین علیہ السلام جدا فکر مندیں اور لوگ چک و چوریگ جدا فکر منداں۔ عزیزان محترم، ہمے درمیانہ آواز بی کہ کسانیں معصومیں چک تنا بے قرار انت۔ انچو کہ من دوشی عرض کو، ای اعلان گوما حضرت عباس علمدار ڈنڈی گون انت، مشک کوپگا کو، گوشی من رواں باریں وتی عرض و پریاد ء کناں، بلکیں اشانی دل بزگ بہ بی و منا یک مشکے آپ بدیاں۔ آتک نزیکا 500 سوار اوشتاتگاں دریائے فرات ء کنارہ ء۔ اوشتات دیما۔ گوشی منی یک عرضے گوش دارتاں۔ گوشی چی؟ گوشی تین دن سے ساقی کوثر ہے پیاسا بے قرار، جو کہ ہے میرے پیمبر کا نواسا ذی وقار۔ سئے روچا چی حسین ء لنٹاں تلے داتا چہ تنا۔ لوگ ء چک و چوریگ و کسان و مزن تشنہ لب انت۔ من شمارا یک سوالے جست کناں، کیا کہو گے تم قیامت کو جو پوچھے گا خدا؟ کیا کہو گے تم قیامت کو جو پوچھے گا خدا؟ دشمنی کر کے نبی سے کس سے ہو امیدوار؟ اللہ قیامت ء شمارا اے جست بکنتیں کہ شما منی نبی ء گوما دشمنی کو، شما منی نبی ء اولادانی گوما دشمنی کو، مرچی چی امید منا چے دارتاں؟ ہے فراتا بے رواں پیتا ہے اس سے ہر کوئی۔ اے دریائے فرات ما چمان وت گندگیں، رمبگیں، خدائے خزانہ آپ کم نبی۔ ہے فراتا بے رواں پیتا ہے اس سے ہر کوئی، پر نہیں بوند اس کو جو ہے شاہ دین والا تبار۔ درستیں دنیا ء را آپ رسی، شمے اسپ بھی آپ وراں، جنگل ء رستر بھی آپ وراں، لیکن سید الشہداء حضرت امام حسین اور آئی ء چک کہ استاں محروم انت۔ گوش دارتا، منا آپ شریعت دیتا بدیتا، اگر نہ دیتا من زبردستی براں۔ پانی دیتے ہو تو دے دو، ورنہ سن لو یہ سخن۔ پانی دیتے ہو تو دے دو، ورنہ سن لو یہ سخن۔ یہ چلا ساقا نبی کا، آئے کوئی نابکار۔ یہ چلا ساقا نبی کا، آئے کوئی نابکار۔ اشی امام حسین پکالی ء مشک گونے روگیں، چاراں کئے منی دیما کئیتی۔ عزیزان محترم، حضرت عباس زبردستی وتارا آپ توکا بار رسینی اور مشکارا پر کن۔ مشکارا پر کن چہ آپا چی، نی کہ درآیگا لگی نی دشمن حملہ کنت۔ چو مثل تیرے گا تچی، اسپا را تاچینی۔ اشان دی کہ مئے زہمانی زدا چی درت، اشان نیزہ گوما وار شروع کو۔ نوفل نامی یک مردیا دھوکہ دات اور بے خبری گوما وتارا بو نزدیکا رسینت اور حضرت عباس راستی دست کہ ہمے کوپگ سرا مشکا آئی را گڈتی۔ دست گوں مشک گوما بنا روگئیں۔ فوراً دومی دست گوما زیری، دومی کوپگ سرا مشکا کن اور فرمائنی تی، اگر کاست دشمن ز من دست راست، اگر کاست دشمن ز من دست راست، ز دین و ز مردی ہم چیزے نکاست۔ اگر دشمن ءَ منی راستی دست گڈتا راستی، لیکن منی جوان مردی ءِ توکا فرق نیتکا۔ منم تیغ و نندیشم از مرگ ہیچ، منم تیغ و نندیشم از مرگ ہیچ، کہ بی آب برگشتن از من خطاست۔ من یک زہمے آں اور منا کسی فکر نیستیں اور بغیر آپا منی واسطہ واپس روگ کہ استیں خطا اور جرم حبرے۔ من آپاں برا رسیناں۔ اگر آب یابم وگر نا کنون، اگر آب یابم وگر نا کنون، سر اندر سر آب کردن رواست۔ یا آپاں برا رسیناں یا جانا قربان کناں۔ یا تن رسد بہ جانا یا جان ز تن در آید۔ اناگہا دگہ یک ظالمیا چپی دستا زہم وار کت۔ مشک کہ استیں چپی دستا چی بی لگوشت۔ دنتان گوما زیری مشک سادا را داری، اسپا را گوں پادانی گوما تیز کنانے کہ جلدی برے۔ اشاں دی کہ عباس چما دور شو، ما رسینتے نہ کنیں۔ یک ظالمی ءَ تیر کمان ءِ توکا جوڑینت، مشکا را نشانہ بنائینتی، مشکا را لگت، مشک درت، آپ رتکا۔ تمامیں آپ زمین ءَ رتکا۔ جسم عباس کا زخمی ہوا شمشیروں سے، جسم عباس کا زخمی ہوا شمشیروں سے، مشک خالی ہوئی پانی بھی بہا تیروں سے، مشک خالی ہوئی پانی بھی بہا تیروں سے۔ نی ہما جذبہ، ہما جوش، ہما ہمت کہ پیسرا ہستا، آپانی رچگ ءِ گوما حضرت عباس ءِ تمامیں ہمت ختم بیتا۔ عزیز محترم، زخم و پیسرا چہ لگتگی تی، لیکن اے آپ ءِ رچگ ءِ زخم زیادہ سخت ات۔ نی وتا داشت نہ کتی، اسپ ءِ سرا لیٹگا لگے، گوشتی، حسین، من کپگایاں، وتا برسین۔ پھر تو عباس سے بیٹھا نہ گیا گھوڑے پر۔ پھر تو عباس سے بیٹھا نہ گیا گھوڑے پر، گر پڑے خاک پہ وہ ہائے حسینا کہہ کر۔ آواز داتی، بھائی دوڑو، تمہیں عباس کی ہے کوچ بھی خبر۔ پر کیا شور کہ ٹوٹی شہ بے کس کی کمر۔ امام حسین علیہ السلام گو، عباس، منی سرین نی پرشتا۔ نی کہ استے منی قوت و طاقت ختم بیتا۔ امام حسین دانکہ کیت رسی، حضرت عباس چمانا بند کاں اور جانا را وتی جان آفرین سپرد کنتی۔ امام حسین بیمار زین العابدین چیزی وصیت کت، چک و عزیزانا رخصت کتی۔ میدان جنگ آتک، مقابلہ شروع بی۔ ابن سعد ءَ گو، اے فرزند مصطفیٰ ایں، یک یک ءَ اشی گوما کسی مقابلہ کت نہ کاں، چاریں نیمگاں چی حملہ بکنے۔ چاریں نیمگاں چہ دشمن نزیک ءَ اتکاں۔ امام حسین علیہ السلام ءَ شمشیر آبدار ءَ را جتکا چی کشت۔ پیدل فوج ءِ سرا حملہ کو۔ تن تنہا یکی حملہ ءِ گوما پیدل فوج پشتا ہٹے۔ خیبر شکن ءِ فرزندیں، ہما پتے چکیں کہ آئی ءَ دروازگ خیبر، قلات خیبر ءَ را اکھاڑیں تو ختم کو اشت۔ عبداللہ ابن عمار اے جنگ ءِ توکا شریک ات۔ آ فرمائنیتیں کہ منی جند ءَ حضرت حسین ءِ سرا نیزہ ءِ گوما حملہ کو اور من بالکل آئی ءِ قریب اتک رستوں۔ اگر من بلوٹتینیتی تو من آئی ءَ را قتل کت کتگا، لیکن من پشتا ہٹتوں، من گو اے گناہ من وتی سرا نزیراں۔ لیکن من دی کہ راستی نیمگا، چپی نیمگا، ہر طرفا چی امام حسین ءِ سرا حملہ بئیگیں۔ حضرت زینب چارگیں کہ منی برات یوکائیں، تنہائیں۔ عزیزان محترم، جوہر بہادری دشت کربلا ءِ توکا ظاہر بئیگیں اولاد رسول ءِ۔ بازیں مردمے امام حسین علیہ السلام ءِ زہما چے قتل کنگ بیتاں۔ ابن سعد زور دئیگیں کہ یلو مدیتے۔ اے دم برتا، سئے روچے تن بھی شرگونی اور انچو چک و عزیزانی موت صدمہ بھی اشی دل سریں۔ اے نی خلاصیں، کمکی شما ہمت بکنے، شما ایشی را دور دیتم۔ حضرت زینب تمبو ءَ چہ ڈنا در کئے۔ کوکار کن گوشی، کاش کہ آسمان مرچی زمین ءِ سرا بکپتے، بپرشتینتیں۔ الفاظاں گوشدار، فرمائنیتے، لیت السماء تقع علی الارض۔ کاش کہ مرچی آسمان بپرشتینتیں زمین ءِ مردمانی سرا۔ ابن سعد امام حسین ءِ بالکل نزدیک اتک۔ حضرت زینب ءَ آواز دا، اے ابن سعد! ابو عبداللہ وانت تنظر، او ابن سعد، تو اے ہبر ءَ پسند کنے کہ فرزند مصطفیٰ تئی چمانی دیم ءَ شہید کنگ بہ بی اور تو خاموش بہ بے؟ ابن سعد ءِ گورا ایشی ءِ جواب نیست، شرمندہ بی، دیم ءَ تاب دا۔ لیکن کش ءِ مردم ءَ گو کہ بی بی زینب ءِ اے سوزناکیں ہبر ءَ اثر کو اور آئی ءِ چماں چہ ارس رچگ ءَ لگت۔ لیکن آ مجبور ات۔ جنگ ءِ درمیان ءَ امام حسین علیہ السلام ءَ دی کہ منا را تن ءَ سک بدحال کتا، اچ من برواں دریائے فرات ءَ کمیں آپ وراں، بلکہ منی نک تر بہ بی اور من گیشتر جنگ کت بکناں۔ لیکن دشمن چتو آئی ءَ را کلی کہ برو؟ جنگ کو، دشمن ءَ چہ وتی راہ ءَ دور کنان کتاں اور سیدھا شو آپ ءِ توکا، دریائے گا، دریائے فرات ءِ توکا گوں اسپ ءِ گوما مان داتی۔ چنکے زو پر کو چہ آپا اور دبے پچ کو کہ ما ہمے آپاں ٹلایاں وتی دپا کہ دشمن ءِ طرفا چی یک تیرے نک ءِ توکا امام حسین ءَ گا لگے۔ امام حسین علیہ السلام ءَ تیر ءَ را کشت، تمام دپ پر خون بی۔ دستی چو دیما دپیگا داشتا، ہما دست بھی پر بی چہ خونا چی۔ دیمی آسمان کو و گوشتی، اللہم احصہم عددا واقتلہم بددا ولا تذر علی الارض منہم احدا۔ اے اللہ، تو گندگا ئے، ما صبر کت نی نکناں۔ اے اللہ، منی بیرا چشاں چی بگر۔ پدا فرمائنتی، اے اللہ، منی شکایت من کسی گورا نکناں، منی شکایت جاگہ تو ئے، من تئی گوما شکایت کناں۔ بچار، شری سرا بچار کہ مرچی تئی رسول خاندان گوما چے معاملہ بئیگ ء۔ کربلا ء میدان ء بچار کہ لاش کپتگاں اور وتی رسول نماسگا را بچار، خون ء چہ دپ پر ء۔ عجب منظرے، مردم چارگا ہیں، لاتے کندگیں، لاتے ناچ کنگیں۔ اے اللہ، عجب منظرے، تو بھی سرا بکش، وتی حسین ء را بچار۔ بجرم عشق توام می‌کشند و غوغایی است، بجرم عشق توام می‌کشند و غوغایی است، تو نیز بر سر بام آ که خوش تماشایی است، تو نیز بر سر بام آ که خوش تماشایی است۔ عزیز محترم، شمارا معلوم بیگ لوٹی کہ ہمے مردا کہ امام حسین نک مبارکا را تیر جتگا، زانے گڑا اشی انجام چی بی؟ آخری انجام اشی چے درت؟ اللہ تبارک و تعالی اشیارا جلندر بیماری دات۔ ہنچیں تنے اشی سرا مسلط کتے کہ اشیا مٹانی مٹ آپ وارتگا، اشی تن نہ پرشتگا۔ اور لاپ چو مٹ پیما بی، انگہ گوشی بیارے منا آپ بدیتا۔ چکانی سرا زہر کے گوشتی، وقتی کہ آخری وقت اشی ای حال بی، سزا دا خدایا، ویلکم اسقونی، خدا شمارا تباہ بکنتی، منا آپ بدے، ما آپ لوٹاں۔ شما ترا چنچو آپ بدے؟ ای مٹ تو ودرو حالیگ کتاں۔ قتلنی الظمأ، منا تنا کشتا، بچارے تا ما مرتوں، آس روکی منی لاپ توکا۔ بازیں آپانی ورگا شی لاپ ترکت اور جہنم واصل بی۔ امام حسین نکا تیر جنگ ارزانے، لیکن سزا بھی سختے۔ امام حسین علیہ السلام بی بیانی تمبو نیمگا واپس ترے۔ دیتی شمرا را، بدبختیں شمرا را دیستی کہ بی بیانی تمبو نیمگا روگے، سمجھتی کہ حسین نی خلاصیں، حسین توکا زور نے، حسین نی زدگی، خون باز درتکا۔ آ بی بیانی تمبو نیمگا چیزی سواری گونت روگایا۔ 10 مردم گونا اہل کوفہ شمرا را۔ امام حسین خیمہ اور تمبو نیمگا روگا ات۔ اودا اسباب ایر اتاں، چک و عیال اودا اتاں۔ امام حسین علیہ السلام تمبوانی اور ای لشکر دہی مردمانی بچا اوشتات اور گوشتی، ویلکم، تباہی بی بی شمے واسطہ، او بدنصیباں، ان لم یکن لکم دین، ان لم یکن لکم دین وکنتم لا تخافون یوم المعاد۔ اگر شمے گورا دین نیستیں، اگر شمے گورا شرم و حیا نیستیں، اگر شمارا قیامت روچ ترس نیستیں، فکونوا فی دنیاکم احرارا، گڑا کم از کم دنیاداری ءِ لحاظا وتارا چوشیں کارے مکنے کہ شمارا دنیا لعنت بکن۔ دنیا ءِ جوان مردانی دستور نہ کہ جنین و چکانی سرا حملہ بکناں۔ امنعوا رحلی و اہلی من طغاتکم و جہالکم۔ وتی سرکشیں نوجوانانا بروکتاں بی بیانی تمبوانی نزیکا میلتش۔ شمر ذی الجوشن شرمندہ بی کہ واقعی جنینانی سرا حملہ کنگ مردی نہ۔ امام حسین ءِ اے جملہ آئی ءَ را ذلیل کت، واپس ترت۔ نی باز دیر گوستگ ات۔ امام حسین علیہ السلام اوشتات بھی نی نہ کن۔ اگر دشمنا بلوٹتینتی تو امام حسین دیریگا شہیدش کتگا، مگر ترستش کہ اے گناہ کئے بکن وتی سرا، اے بدیں نام ءَ کئے وتی سرا بزیری؟ کجا شومیں مردمے کہ وتی زہم ءَ بزیری امام حسین ءَ را قتل بکنتے؟ آخر ہمے پلیتیں شمر ءَ آواز دات، ماذا تنتظرون؟ وتی سپاہیگاں گوشی، چیئے انتظار شمارا؟ اے مرد کہ شمے دیما اوشتاتا، ایشی ءَ مہلت مدیتاں، ایشی ءَ طاقت ءَ جواب داتا، اے کمزوریں یک تیلانکیں مالیں۔ چیزے مردم شمر ءِ اعلان ءِ سرا امام حسین ءِ دیما کنزگا لگتاں اور امام حسین علیہ السلام ءَ چم چست کتاں، وتی چارتی مردماناں کہ پیداگ اتاں قتل کنگ ءِ واسطہ۔ فرمائنی، علی قتلی تحابون۔ او مسلماناں، منی کشگ ءِ واسطہ شما چو حب ناکے۔ چاریں نیمگاں زہم ءَ زرتہ درک ءَ پیداگ اتاں۔ اما واللہ لا تقتلون بعدی عبدا من عباد اللہ اسخط علیکم بقتلہ منی۔ شری ءِ سرا منی ہبرا گوش بدارے، دلگوش بکنے۔ منا چہ رند تمام روئے زمین ءِ توکا یک خونے بھی چشیں نبی کہ منی خون ءِ پیما خدا ءِ گورا زیادہ جرم بہ بی۔ و ایم اللہ، قسم پروردگار ذوالجلال، انی ارجو ان یکرمنی اللہ بہوانکم، من وتی خدائے ذات ءِ سرا اعتماد و بھروسہ ایں کہ اللہ منا گیشتر عزت دنتیں، لیکن شما ذلیل بے اور جلدی اللہ تعالی منی خون ءِ بیرا شمارا چی گری۔ اما واللہ لو قتلتمونی لقد القی اللہ بأسکم بینکم وسفک دمائکم ثم لا یرضی لکم بذلک حتی یضاعف لکم العذاب الالیم۔ شری ءِ سرا منی اے ہبرا را گوش بدارے، اگر شما منارا شہید کو تو قیامت ءِ روچا شمے عذاب درستاں چہ زیادہ بیتے اور ہچ فدیہ شمے قبول کنگ نبی۔ لیکن امام حسین علیہ السلام ءِ اے دردناکیں آواز ءَ اثر نہ کو۔ زرعہ بن شریک تمیمی نزدیک آت اور حضرت امام حسین ءِ چپی دستا را زخمی کتی، کوپگا زہمی جتی۔ امام حسین علیہ السلام ءَ را پیسرا چی ساہ مان نیستا، اے حملہ برداشت کت نہ کو، زمین ءِ سرا کپت۔ زمین ءِ سرا کپت۔ چارتے کہ من نی کپتگوں، خون رچگئیں، پچ خونا پراں، زمین خونا سہریں، اسپ سرا چہ و پیسرا من کپتگوں۔ پیشانیا را وتی تاب داتے کہ زمین سرا من وتی خدایا آخری سجدہ بکناں۔ بنا کردند خوش رسمے، بنا کردند خوش رسمے، بخاک و خون غلطیدن۔ بنا کردند خوش رسمے، بخاک و خون غلطیدن۔ خدا رحمت کند این عاشقان پاک طینت را۔ خدا رحمت کند این عاشقان پاک طینت را۔ سنان ابن انس نخعی دیما کنزے اور لوٹتی کہ من امام حسین علیہ السلام سجدہ حالتا سر مبارکا را بسنداں۔ لیکن نزدیکا کہ آتک جرأتی نبی، یک بیمے، یک خوفے دل توکا طاری بیتے۔ سنان ابن انس فوراً ڈانٹت اور گوشتے کہ بزدلی ئے تو، دیرا یک کر بے۔ وت دیما آتک، لیکن پدا پشتا ہٹے۔ جرأت نبی، اشیا بھی جرأت نبی۔ امام حسین نے بیما چی، ہیبتا چی کہ از جانب پروردگار ات۔ خولی ابن یزید اصبحی نیم گنوک ای پیش کپت کہ منا یزید پیسہ داں، منا یزید انعام داں، ہرچی کہ امام حسین سرا را ختم بکن، بسندیتیں، اے دیما اتک۔ نی ضرب لگگیں امام حسین ءَ را۔ ضرب اول میں شہدی نے کہا بسم اللہ۔ ضرب اول میں شہدی نے کہا بسم اللہ، دوسری بار پکارے مدد اے بار الہ۔ اولی ضرب گوما گوشتے کہ بسم اللہ، سر تسلیم خم ہے جو مزاج یار میں آئے۔ دومی ضربے کہ لگے گوشتے، اے اللہ، منا ہمت بدے۔ تیسری ضرب میں آئی یہ صدائے جاں کا، بخش دے حشر میں یا رب اسی امت کے گناہ۔ اور وقتے کہ خولی بن یزید اصبحی اتک، زہما را زرتے، گردن مبارک سرا کہ ایر کو، پھر نہ کچھ حضرت شبیر کی آواز آئی۔ پھر نہ کچھ حضرت شبیر کی آواز آئی، جب گلا کٹ گیا تکبیر کی آواز آئی۔ جب گلا کٹ گیا تکبیر کی آواز آئی۔ زلف کتف حسین، یک دستیا، دومی دستا زہم، سر مبارک چہ جسم مبارکا چہ علیحدہ بی۔ رخے کہ بوسگ ہے شاہ انبیاء باشد، آ نازکیں گلاب ءِ پیمیں رخسار کہ محمد ءَ مدام بوسہ داتگ انت، آ مبارکیں زلف امام حسین ءِ کہ رسول اللہ ءَ بوچتگ انت، رخے کہ بوسگ ہے شاہ انبیاء باشد، بخاک و خون شدہ پنہاں کجا روا باشد۔ مرچی ہما زلف خاک و خون ءِ توکا آلودہ انت۔ اے امت محمد، شما چتو اے ہبرا را گوارا و برداشت کت کنے کہ ہما حسین کہ آئی سر پیغمبر کٹا مدام بیتا، مرچی خون اور خاک توکا تڑپگیں اور کپتا؟ کسی کہ چشمہ کوثر عطائے جد وی است، بدشت کرب و بلا تشنہ لب چرا باشد۔ ہما واجہ کہ آئی پیرک کہ استیں قیامت روچا حوض کوثر گوما تشنہ لبانا سیراب بکاں، مرچی آئی وتی حالت اشی کہ آئی را پٹی آپ بھی آخری وقتا نہ رسے۔ روا بود کہ جگر گوشہ رسول خدا، روا بود کہ جگر گوشہ رسول خدا، فتاد غرق بخون سر ز تن جدا باشد۔ فتاد غرق بخون سر ز تن جدا باشد۔ عزیزان محترم، امام حسین علیہ السلام دشت کربلا ءِ تہا نہایت بے بسی اور بے کسی ءِ عالم ءِ توکا گوں وتی رفقا، برات، چک و عزیزانی گوما شہید کنگ بیت۔ اور شری ءِ سرا بفہمے اے ہبرا را کہ امام حسین علیہ السلام و شہید بی، ہما مرد کہ آئیا امام حسین علیہ السلام ءِ سر مبارک ءَ را جدا کتگ ات، آ گنوک بی، میدان جنگ ءِ توکا گنوک بی اور گنوکانی پیما رپٹگا لگے۔ ابن سعد ءِ گورا تچانا شو، گوشتی، منا انعام بدے۔ اوقر رقابی فضة و ذهبا، اوقر رقابی فضة و ذهبا، انا قتلت الملک المحجبا۔ منی تالارا زرا چی پر بکاں، من یک زبردستیں شخصے آرا شہید کتا۔ قتلت خیر الناس اما و ابا و خیرهم اذ ینسبون نسبا۔ من یک ہنچیں مردمے آرا کشتا کہ آئی پت و آئی کوئی مات کہ استیں تمام انسانانی سرداراں۔ ابن سعدا گوشت، او بے وقوف، تو گنوکے۔ اگر تو زانتگا کہ چہ تمام درستاں چی مردماں چی شی نسب شرتریں، گڑا تو جت پرچی؟ اے گپانا اگر تو ابن زیاد گورا بجنے، ابن زیاد تی جندا کوشارینی۔ ہنی ترا کوشی۔ اے گپاں نہ جنے۔ عزیزان محترم، امام حسین علیہ السلام شہید کہ وقتی بی تو اشی واسطہ جن آسمانا چی ایر کپ، جنگلا چی اتکاں، جن گریوگا لگت۔ جنانی ارس بھی رتکاں، پرچا کہ زمین مردم کہ استیں، آئی واسطہ گریوگا تیار نیتاں، جناں آئی واسطہ گریت۔ اور من عرض کتگا شمئے خدمتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم توکا خداوند ذوالجلال تمام صفات نبیانی کاملیں موجود کتا بیتگاں، صرف یک صفت پشکپتا بیتا کہ آدگہ نبی خدائے ناما بازین شہید بیتا، قربان بیتا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم آرا اے درجہ نہ رستگا۔ اللہ امام حسین قربانی گوما شہادت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم درجہ را بھی کامل کو۔ نی من چی عرض بکناں؟ امام حسین کہ شہید بی، او ظالماں شمے و مطلب پورا بی۔ مردگ ہر ڈولی مردگی بی بی، بایدے کہ آئی احترام بی بی۔ دشمنی بی بی مردمے، لیکن مرتگیں مردمے ادب اور احترام لوٹی۔ پدا اے مردگ و اے شہید کئے؟ اے شمے رسول نماسگیں۔ زین العابدین بستر بیمار سرا کپتا۔ شمرا پدا وتی چیزے مردم ہمراہ کتا۔ گوشی، برے بی بیانی تمبو توکا لوٹ مار کنے۔ چارتش تمبو توکا زین العابدین آرا، گوشی، او، ای و یکی پشکپتا۔ اشی آرا بیا کشے۔ حمید ابن مسلم نامی مردے شمرے ہمراہ ات، آئی ءَ گو کہ اے چکی اور بیمار و نادراہیں، تو اشی ءَ را پرچی کشے؟ شمر وتی ساتھی اور وتی رفیق ہبرا قبول کنتے اور حضرت زین العابدین ءَ چہ دستا وتی روکیتے۔ ہمے درمیان ءَ ابن سعد بھی اتک تمبوانی تہا۔ اور حکم داتے کہ درائتا چہ بی بیانی تمبو ءَ چہ، یک جنے، یک مردمے بی بیانی تمبو ءِ توکا لوٹ مار مکن۔ واپس درائتا۔ چنانچہ ابن سعد ءِ حکم ءِ سرا درو درتکاں، لوٹتگیں مالش پدا واپس نہ داتاں، لیکن گیشتر پدا نہ لوٹتش۔ بی بیانی سہرش برتاں، بی بیانی پچش برتاں۔ عزیزان محترم، زین العابدین ءَ گو، اے ابن سعد، خدا ترا جزائے خیر بداں کہ تئی زبان ءَ مارا بچائینت، اگر نہ باریں شمر ءَ مئے گوما چے کتگا۔ ابن زیاد ءَ ابن سعد ءَ را حکم داتگ ءَ، شمارا یاد بیتیں کہ آئی خط لکھتگ ءَ حکم داتگ تے کہ وقتی کہ حسین ءِ سرا شما فتح یاب بہ بے اور حسین کہ استیں کشگ بہ بی، گڑا شما اسپ سوارانا بہ پرمائے کہ امام حسین ءِ لاش ءِ سرا چی اسپانا بتاچینا۔ ابن سعد ءَ جست کو، ہاں بابا، یک کارے پشکپتا، چنچو مردم شما تیار اتاں، امام حسین ءِ اے لاش کہ کپتا، سرمبانی چیرا اسپانیگا لگت دیگ لوٹی۔ 10 مردم تیار بی۔ اشاں دور وتی اسپ برتاں، یک دگری پشتا کتاں۔ نی ہمودا چہ اسپش کہ تاچینان کتاں۔ امام حسین علیہ السلام ءِ لاش مبارک ءِ سرا اسپانی سرمب لگت دیان ءَ گوزاں۔ چون بگذرد نظیری، چون بگذرد نظیری، خونی کفن بہ حشر۔ چون بگذرد نظیری، خونی کفن بہ حشر۔ خلق فغان کنند که این دادخواه کیست۔ اے جنگ ءِ توکا ہنچو کہ من عرض کو، امام حسین ءِ 72 نفر شہید بی۔ کوفیانی 88 مردم کشگ بی۔ امام حسین ءِ جماعت ءِ توکا کئے کئے شہید بی؟ شش چک یوکا حضرت علی شہید بی کہ امام حسین ءِ برات اتاں۔ نام اش گوشاں، جعفر، حسین، حسین امام حسین ءِ وتی جند، جعفر، حسین، عباس، محمد، عثمان، ابو بکر۔ اے اولاد علی ایں۔ امام حسین ءِ وتی دو چک شہید بی، علی اکبر، علی اصغر کہ آئی نام ات عبداللہ۔ حضرت حسن ءِ سئے چک شہید بی، قاسم، عبداللہ، ابو بکر۔ عبداللہ ابن جعفر ءِ بی بی زینب ءِ دو چک شہید بی، عون اور محمد۔ عقیل ءِ، اولاد عقیل، آئی ءِ چار چک شہید بینت، جعفر، عبداللہ، عبدالرحمن، مسلم۔ مسلم پیسرا شہید بیتگا، اے سئیں دشت کربلا ءِ توکا شہید بیتاں۔ مسلم ابن عقیل ءِ یک چکے عبداللہ، اے ہم شہید بی۔ ابی سعید ابن عقیل ءِ یک چکے شہید بی، نام انت محمد۔ اے درو دشت کربلا ءِ توکا اشانی لاش کپتگ انت، شہیدانی لاش، سر سندگ بیتا، بے سریں لاش کپتگاں زمین ءِ سرا۔ عزیزان محترم، چے عرض بکناں من شمئے خدمتا؟ ہمے وقتی اور ہمے حالت توکا کہ اے حالت ات اشانی، امام حسین علیہ السلام مئے سر مبارک و پیسرا چے زرتگ اتش و پیسرا چے گون اتش۔ نی اے دگرانی سر بی اشاں پیسرا حکم داتگا کہ اشاں نہ بی کاٹے۔ عزیز محترم، اے ظالماں، نی شہیدانی لاشاں کل و بکنے؟ نا، کل بی نہ کنے۔ چنا وتی لشکر ءِ سپاہیگانی لاشا را کل کناں، لیکن امام حسین علیہ السلام ءِ اور آئی رفیقانی لاش ہما پیما کپتا۔ چنانچہ عزیز محترم، اے سلسلہ شمئے خدمتا مزید دگہ تفصیل باز استیں، دردناکیں تفصیل کہ بیبیانی گوما چی سلوک اش کو۔ اے سرارا داتش یک مردے آرا کہ پیسرا برو ابن زیاد ءَ بدے، بشارت و خوشخبری بدے، بگوش کہ ما امام حسین ءَ را شہید کتا اور ما سئے روچا چہ رند وتی لشکریانی لاشانا کل کنگا رند نی ما کوفہ ءَ کائیں۔ اے نامراد لاشا را زیری، سر مبارکا را زیری امام حسین ءِ گا۔ کوفہ ءَ کئے شپ بیتیں، وتی دل ءَ گوشی کہ ما ہنی شپ ءَ کجا برواں، وتی لوگا شو۔ جنینے ہستتی۔ جنین نیک بختی ءَ، اہل بیت رسول ءِ گوما محبتی ہستت۔ ایشی ءَ زانت کہ منی جنین ءَ اگر معلوم بہ بی کہ من ءَ امام حسین علیہ السلام ءِ سر گونیں تو منی واسطہ مصیبتے، اے زیریتے پتری لوگا تندوری بی، ہما تندور ءِ توکا سر مبارک ءَ ایر کن، سر برا گڑی ءَ دنتے۔ اور کہتے ہیں، جنین گوما گپ رپ لگی، کجا بیتگے تو؟ او ما ہمدا بیتگوں، من ترا ندیستا، تو کجا بیتگے؟ گوشی ہمدا بیتگوں۔ جنین آدم شپا کہ تہجد وانگا کہ ڈنا در کیت دزماز گرگا، دہ گندی تندورا چی یک نور شام بے۔ نزدیکا کہ چاری، وقتے کہ گڑی آرا کہ چست کنتے، سر مبارک امام حسین ہے۔ عزت اور احترام سرا کشیتی اور مردارا مان بندان کاں کہ تو سیلا شتگ۔ ہر کا رونتیں وتی جنین چکانی واسطہ رواں، زر کمائی نہ کایاں، تو امام حسین سر زرتا اتکی۔ درا منی لوگا چی، مرچیگا چی بعد نہ من تی جنینا نہ تو منی مردے۔ گلینی تی لوگا چی۔ عزیزان محترم،